چلو، تاراں سک کیتی کھڑے، میاں پتھر ہے پیا۔ پتہ لو تھیا پیا، لو بنو۔ اوئے کباڑے پر۔ اور اہلے بیرنگ پیڈ نویں، جڑے انہاں نی جگہ ریپلیس ہوسن۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ جڑے کڈے ہن، انہاں کی دسنے نا مقصد اے ہونا کہ تساں کی اندازہ ہوئی جائے کہ انہاں بیرنگ پیڈ نی کیا حالت سی۔ اے وی کلے آلے ہن۔ اے تکنے پئے۔ بارش ہور مزید تیز ہوئی گئی ہے۔ اللہ اکبر۔ کنٹینیو بارش رہی ہے، جڑی گزشتہ رات گزری ہے نا، اس نے سٹل بارش اور اجے تک جڑا نا بارش کنٹینیو ہے۔ او ماڑا سائیں، اج میرپور کتے آ گئے ہو؟ میرپور آ گیا نا یار۔ او ویلکم ٹو میرپور جناب، کیا حال ہے؟ ویلکم، ویلکم۔ اور؟ نیٹ کدوں کھل رہا ہے ہن؟ سر، نیٹ اے سوال نہ کرے کرو، اسی میں دسیا سی۔ جی، تکو نا، ہن تاں پل کھول ہونا پھر۔ ہن پل نہیں کھلدے بھائی، نہ تساں نیٹ کھولسو، اساں پل کھولساں، بس۔ ساری مشینری اسے جگہ پر ہے جتھے کل سی۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ وچ۔ اک لائٹ جیڑی ہے نا، او اس لے بلن لگی ہوئی ہے، آہستہ آہستہ لائٹاں بند ہوئی رہی ہیں، کیونکہ بالکل رات نا ماحول ہویا ہوا ہے۔ بارش، بارش، بارش۔ پوری رات جیڑی گزری ہے نا، اس نے کنٹینیو بارش رہی ہے میرپور نے اندر، کنٹینیو۔ اور اس ویلے بھی پتہ چلا کہ بالکل رات ہے، باہر اتنا اندھیرا ہے کہ تساں کی میں باہر نا ویو بھی تکانا وا، اور اتھوں تساں کی محسوس ہونا ہوسی کہ موسم کس لیول پر لا گیا ہوا ہے۔ اسفالٹ پروسیس اج بھی سٹارٹ نہیں ہوئی سکیا۔ جانے تساں کی ادھروں بھی ویو تکانے ہاں۔ فی الحال میں رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر ہاں اور ادھروں تساں بڑا خوبصورت جا ویو تکن لگے ہوئے اس لے اپنے پروجیکٹ نا، اس خوبصورت جے موسم وچ۔ کیسا لگی رہیا تساں کی یہ ویو؟ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ مسلسل بارش ہوئی رہی ہے، مسلسل بارشاں نے اور پورے پاکستان وچ بھی، آزاد کشمیر وچ بھی تساں نیوز تکنے ہوسو کہ جس سائیڈ بھی تکو نا، چینل لاؤ تے جناب اگے بارش اور سیلاب نیاں نیوزاں چلی رہیاں ہن اور پنڈی نے ایریا چ، ٹیکسلا نے ایریا چ اعلیٰ درجے نا سیلاب ہے، ادھر گلیاں، روڈز، ہر چیز بند ہے۔ اے ہن پہنچی رہے ہاں جس جگہ پر بیرنگ پیڈ تبدیلی ہے، لیکن اگے ادھر کیا صورتحال ہے اور واپسی پر انشاءاللہ تساں کی رستے نی جیڑی اپڈیٹ ہے نا، او بھی دیساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا سو۔ تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، ڈیٹ ہے اج 20 اگست اور دن ہے جمعرات نا، اور اس ویلے موجود ہاں رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر۔ رستے نے سب ویو تکن اور بالکل اس طرح فیل ہوئی رہیا کہ رات ہے لیکن دیہاڑ ہے، اور اجے تک جیڑیاں سولر لائٹاں نا کافی زیادہ آن ہن، اور اس نی ایہی وجہ ہے کہ ایہہ محسوس ہوئی رہیا انہاں کی کہ رات ہے اور بارش کنٹینیو ہے۔ گزشتہ پوری رات بارش رہی ہے، کل بھی تساں کی پتہ کہ بارش سی اور اتھا کم کنٹینیو سی، اسفالٹ پروسیس جیڑا ہے او وی اج سٹارٹ نہیں ہوئی سکیا، اور اس نی ریزن ایہہ ہے کہ تساں نیوز تکیاں ہوسن کہ پنڈی آلی سائیڈ پر بارشاں نی وجہ تو کیا صورتحال ہے۔ باقی انشاءاللہ تساں کی ادھر نی اپڈیٹ دئی کے مڑی کے جاساں انشاءاللہ میرپور سائیڈ، اور ادھر نی اپڈیٹ تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اج نا خوبصورت جا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ فائنلی تساں ویو تکنے لگے ہن بالکل ٹاپ نا، اور اچھنے نے تساں سارے ویو تکے، بارش جیڑی ہے نا کنٹینیو، اور آپو تساں تکو کہ اس ویلے وی آسمان پر کیا صورتحال ہے، اور اوپر بدل ہن نا، اس وجہ تو تساں تکنے لگے ہو کافی زیادہ لائٹاں جیڑیاں نا او بند کونی ہوئیاں، کیونکہ جسلے دھپ ہونی ہے نا اس لے آٹومیٹکلی بند ہوئی جانیاں، لیکن اس سائیڈ پر تکنے لگے ہو تساں۔ اللہ اکبر۔ کنٹینیو بارش رہی ہے، جیڑی گزشتہ رات گزری ہے نا، اس نے سٹل بارش اور اجے تک جیڑا نا بارش کنٹینیو ہے۔ إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. آمنت بالله، صدق الله مولانا العظيم. جی ویورز، تساں تکیا ہے، دعا وغیرہ ہوئی گئی ہے اور اج نواں بیرنگ پیڈ، نواں بیم اور اس نے اپروں سارا پروسیس جیڑا وہ کنٹینیو ہوسی اور جس طرح کہ تساں پتہ کہ ون بائی ون کری کے بیرنگ پیڈ تبدیل کری رہے اور اسلام گڑھ سائیڈ اپروں سٹارٹ کیتا سی اور تکنے لگے ہو کہ کافی زیادہ ایریا جیڑا نا ادھروں اے کمپلیٹ کری آئے۔ تقریباً جیڑے نا 12 تو 13 پلر سن جیڑے، انہاں کی انہاں فائنل کیتا ہوا ہے اور ہن جائی رہے نے مڈل آلی سائیڈ پر، کیونکہ اس ہو گیا تھوڑا ہی ایریا رہی گیا ہوا مڈل نا۔ بارش کافی زیادہ تیز ہے اور فی الحال انتظار کری رہے ہیں کہ بارش تھوڑی سلو ہوئے تے پھر اس تو بعد یہ بیس آلی سائیڈ پر جاسن۔ اور کیونکہ فولڈنگ جے تساں پتہ ہے نا کہ ٹوٹلی گلی ہوئی ہے اور بڑا رسک آلا کم ہے اتھوں بن ٹلی کے جانا۔ ادھر یہ پرانے جیڑے بیرنگ پیڈ نا کڈنے ہی پے ہوئے، تکنے لگے ہو۔ یہ کل تبدیل کیتے نا، وہ دیکھو۔ باقی فولڈنگ جیڑی ہے نا، وہ اس سائیڈ پر بالکل ریڈی کیتی ہے اور تکنے لگے ہو بارشیں نی وجہ تو فولڈنگ ذریعہ اس فولڈنگ اپروں یہ طریقہ تھلا جانے اور اس سائیڈ پر یہ نویں بیرنگ پیڈ ہیں جیڑے تبدیل ہوسن۔ اس سائیڈ پر پیمانہ جیڑا نا، وہ بالکل فکس ہے اپنی جگہ پر۔ اس پیمانے نا یوز ہونا وا اس نے چ۔ اور اس سائیڈ پر تکنے لگے ہو انہاں بیرنگ پیڈاں نی حالت کیا ہے۔ یہ بھی کل جیڑے تبدیل کیتے نے، یہ اس نے باقی اتھا پے ہوئے نے۔ یہ دیکھو، اللہ اکبر، یہ بھی کل آنا۔ اس وقت تکن پرانے بیرنگ پیڈ اور نویں وی اس وقت تکن، انہاں نی لک وی تکو کیا جی ہے، جیڑے تبدیل کرسن تے۔ یہ دیکھو۔ اور فولڈنگ پر دیکھو کس طرح پانی جمع ہویا ہے۔ اور اس سائیڈ پر سیڑھی لگی ہونی ہے اور سیڑھی نے ذریعے بندے ادھروں بھی جانے بیس وچ اور ادھروں بھی جانے۔ باقی اس سائیڈ پر بھی تکنے لگے پیمانہ جیڑا انہاں فکس کیتا سی۔ کل اس جگہ پر بیرنگ پیڈ تبدیل کیتے ہیں اور اج نیکسٹ جیڑا نا اس کی سٹارٹ کرسن۔ اس جگہ پر فولڈنگ لگی ہے، کیونکہ ایک ٹیم جیہڑی ہے نا، او فولڈنگ لانی جانی ہے اور دوسری ٹیم جیہڑی ہے، او کم کرنی جانی ہے۔ اور اج نا ولاگ جیہڑا بنانے نا مین مقصد یہ سی، اس ویلے بارشاں چ میں تساں کی ساری صورتحال دسی ہے کہ تکو موسم نی کیا صورتحال ہے، کس طرح بدل گرجن وی لگے آ، چمکن وی لگے آ، اور بارش وی کنٹینیو ہے، لیکن اس نے باوجود ساری لیبر اتھے ٹیمے پر آئی ہے اور ہن مڑی تے کم سٹارٹ ہون لگا۔ اللہ اکبر، بدل گرجنے نی صحیح آواز اچھنی ہوسی۔ اے ساری اپڈیٹ جناب تساں نال میں شیئر کیتی ہے رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپروں اج نی تازہ ترین صورتحال تساں کی دسی رہیا کہ بارش جیہڑی ہے او کنٹینیو ہے۔ اور میرپور سائیڈ پر جس طرح تساں کی پتہ کہ نالیاں نا چھت جیہڑا ہے او مکمل ہوئی گیا ہے اور اس سائیڈ پر اسفالٹ شروع ہونی سی، لیکن اس صورتحال نی وجہ تو اسفالٹ پروسیس جیہڑا ہے او ایک دن چلیا اور او وی تساں کی پتہ ہی ہے کہ اس دن وی بارشاں نی کیا صورتحال سی۔ اور مڑی کے کل وی اسفالٹ جیہڑا ہے او نہیں ہوئی اور اج وی اسفالٹ پروسیس نہیں ہوئی رہی۔ اور باقی انشاءاللہ تساں کی رستے چ جانے آں، جیہڑا نا روڈاں نا ویو وی کراساں اور جس جگہ پر مشینری ہے اتھوں ہی اساں گزری کے جاساں، کیونکہ ٹاپ اپروں میں دعا نی کوریج کرنی سی، اس وجہ تو میں فرسٹ ادھر آیا ہواں۔ اور تساں کی دسنے نا مقصد اے سی کہ ٹائم نی پابندی اور کمے نی جیہڑی روٹین ہے نا، اس کی انہاں بالکل نہیں تبدیل کیتا اور اس حالات نے وچ وی انہاں آنی کے اتھا کم کی سٹارٹ کرن لگے ہوئے۔ اچھا، ہن جلنے آں میرپور سائیڈ اور ادھر نی اپڈیٹ جیہڑی ہے نا شیئر کرنے آں، کیونکہ ورکنگ جیہڑی ہے نا ادھر تو لیٹ ہوسی، کیونکہ بارش جیہڑی ہے نا مزید تیز ہوئی گئی ہے اس لے۔ واپسی نا سفر کنٹینیو ہوئی گیا ہے اور ہن جائی رہے آں میرپور سائیڈ پر اور اس سائیڈ نی وی تساں کی اپڈیٹ دینے آں اور پھر اینڈ کرساں انشاءاللہ مین روڈ پر پہنچی گیا، کیونکہ تساں کی پتہ کہ اسفالٹ والی مشینری جیہڑی ہے نا، او اسے جگہ پر کھلتی ہوئی ہے۔ بارش مزید تیز ہوئی گئی ہے۔ بہرحال جس طرح وی ہے، انہاں اپنا ٹارگٹ جیہڑا نا، او پورا کرنا ہویا اج نا، اور چاہے جتنا وی ٹائم لیٹ ہوئی جائے۔ اللہ پاک رحم فرمان اور رحمت نی بارش ثابت ہوئے ساریاں واسطے۔ ویسے تاریخ اچ تے جیہڑا ساون نا مہینہ وے، او تے اینڈ ہوئی گیا وے، لیکن بارشاں جیہڑیاں نا، او بالکل اسے طرح ہی کنٹینیو ہن۔ اور اج گزشتہ کتنے دناں تو اسے ٹائم پر سٹل بارش ہوئی رہی ہے۔ لائٹاں ساریاں ہن بند ہوئیاں۔ جس لے گئے سن، اس لے تکیا سی اساں کہ لائٹاں جیہڑیاں نا کافی زیادہ وچ وچ آن سن اور اسلام گڑھ سائیڈ پر زیادہ آن سن، کیونکہ ادھر زیادہ نہیری سی۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا۔ جمعرات آلے دن نی 20 اگست اج ڈیٹ ہے اور تساں کی پتہ ہے کہ کم جیہڑے نا بالکل کلوز ہونے آلے سن سارے، لیکن بارش اور اللہ تعالیٰ نی منظوری جیہڑی ہے نا، او اجے تک نہیں ہوئی، کیونکہ اسفالٹ پروسیس جیہڑا ہے، او پہلے ہڑتال نی وجہ تو لیٹ ہویا اور پھر مڑی کے بارش نی وجہ تو جیہڑا نا، او لیٹ ہوئی رہیا ہے۔ اور پورے پاکستان وچ بارشاں جیہڑیاں نا، او کنٹینیو ہن۔ اور آزاد کشمیر نی صورتحال وی تساں تکن لگے ہو کہ ادھر وی بارشاں جیہڑیاں نا، او کنٹینیو ہن اور بڑیاں طوفانی بارشاں ہوئی رہیاں ہن، جس نی وجہ تو منگلا ڈیم وچ پانی نا جیہڑا نا لیول او ودھی رہیا ہے۔ فلیگ تساں کی نظر آئی رہے نے، 14 اگست پر لائے سن، اجے تک لگے ہی نے۔ ہن پہنچی آئے آں میرپور سائیڈ نے گیٹے پر اور ادھر نکلنے آں تے پہنچنے آں میرپور سائیڈ۔ فائنلی آئی گیا ہن میرپور سائیڈ پر اور بارش نی جیہڑی رفتار ہے نا، او ادھر وی اوہی ہے۔ جی جناب، ہن پہنچی آئے آں میرپور سائیڈ پر اور اس سائیڈ پر وی سیم اوہی صورتحال ہے۔ لیبر پہنچی آئی ہے اور تکن لگے ہو کہ اس سائیڈ پر وی کل اسی دسیا سی کہ اس سائیڈ پر جیہڑی رکاوٹ اگے بنائی ہے نے، اس نے وچ کنکریٹ بھری چھوڑی ہے اور پانی تساں تکن لگے ہو، کیونکہ نالو نال ہی پریکٹیکل ہویا ہوا ادھر، اور نالی چوں پانی جیہڑا نا، او چلی رہیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر جیہڑی دیوار انہاں کنکریٹ بھری ہے نا، اس نی شٹرنگ اس ویلے لان لگے ہوئے نے۔ بارش کنٹینیو اور کمے نی سپیڈ بھی جناب کنٹینیو ہے۔ اور اس سائیڈ اپروں اجے پرلی سائیڈ جیڑی ہے نا، اس کی لیول کرسن۔ اجے پانی جیڑا نا اس سائیڈ پر جمع ہوئی گیا ہے، کیونکہ ادھروں اجے انہاں بیلنس نہیں کیتا۔ اور اس سائیڈ پر تکو نا، اے موٹر سائیکل راتی انہاں کھلائے نے، اور تکو اس لے کیا حالت ہوئی ہوئی ہے، اور اس موٹر سائیکل نی تکو سا کیا حالت ہوئی ہے۔ اے دیکھو، اے بارشاں تو پہلے نہ کھلتے آوے، اور اتنی بجری پچھوں آئی ہے، رڑی کے ریتا، تکو موٹر سائیکل وچ کھبی گیا ہوا ہے۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ کس لیول نا پانی اچھنا ہے۔ اس جگہ وچ بھی جیڑی اگے حفاظتی دیوار بنائی سی نے، اس نے وچ بھی پانی آیا ہوا ہے، کیونکہ بارش ہی اس لیول نی ہوئی رہی ہے۔ باقی اے جیڑی سائیڈاں تساں کل دسیاں سن نا، جدھروں انہاں کنکریٹ پانی شروع کیتی سی اس لائن کی لیول کرنے واسطے، اج بھی اس سائیڈ پر مزید کنکریٹ پیسی اور اس سائیڈ پر جیڑا لیول ہے نا، اس کی بیلنس کرسن۔ باقی پارلی سائیڈ جیڑی ہے، اے اساں پتہ ہے کہ سٹارٹنگ تو لئی کے تے جیڑی پہلی پلی ہے نا، اتھا تک اسفالٹ مکمل ہوئی گئی سی اور سنگل لیئر جیڑی ہے نا، سائیڈ پر پئی ہے۔ مڑی کے پھر اج دوسرا دن ہے اور کمے نی بریک ہے، فی الحال اس نے پر اسفالٹ اجے شروع نہیں ہوئی۔ اور جیسے تھوڑا موسم بہتر ہوسی تے پھر انشاءاللہ اس سائیڈ پر اسفالٹ ہوسی۔ او میرا سائیں، اج میرپور کتے آ گئے ہو؟ میرپور آ گیا نا یار۔ او ویلکم ٹو میرپور جناب، کیا حال ہے؟ ویلکم، ویلکم۔ اور؟ نیٹ کدوں کھل رہا ہے ہن؟ سر، نیٹ، اے سوال نہ کرے کرو، اسی میں دسیا سی۔ اگے لے آنا یار۔ ہیلو۔ ہن ٹھیک ہے؟ ہن ٹھیک ہے۔ کیسی ہے بارش؟ بارش زبردست ہے۔ موسم بھی زبردست ہونا۔ ہاں جی، تکو ہن تاں پل کھول ہونا پھر۔ ہن پل نہیں کھولتے بھائی، نہ تو نیٹ کھول دو سا، پل کھول سا، بس۔ چلو۔ چاہے پل تیار ہی ہو جائے نا، پھر بھی اساں ہڑتال کر کے پل دے اگے بہہ جاساں، بس۔ اساں نیٹ کھولسی، تا جا کے جیڑا ہے نا، اساں پھر پل نو کھول دیساں، صحیح ہے؟ جی ویورز، اس وقت کیا ہوا ہے کہ اسلام گڑھ سائیڈ اپروں اج میرپور سائیڈ اپر آئی گئے نے۔ اور کیا کہ اس سائیڈ اپر سی پتہ نہیں کہ کمے نی صورت حال جیڑی ہے، السلام علیکم، کلوز ہوئی گئی ہے۔ اور سائیڈاں نے جیڑے سن جنگلے شنگلے او لان لگے سن، لیکن اج ادھروں ساری لیبر جیڑی ہے نا گڈی لائی کے گئی ہے۔ اے بندے بھی سائیڈ اپر آئی گئے نے اور اس سائیڈ اپر جیڑا کنکریٹ پروسیس ہے نا، اس کی اج کنٹینیو کرسن جیڑی لائن برابر کرنے واسطے ہے۔ تے اے سی جناب ادھر نی ساری صورت حال۔ اچھو ہن جلنے آں تے بالکل اینڈ اچ تساں کی جیڑا نا اسفالٹ لی جیڑی مشینری ہے نا، او اسے جگہ پر کھلتی ہے، تساں کی اس نا ویو کرانے آں اور پھر ولاگ کی اینڈ کرنے آں۔ فائنلی آئی گئے آں اور تکن لگے ہو ساری مشینری اسے جگہ پر ہے جتھے کل سی۔